مرچی پدا یک برے بلوچ شہید فدا چوک ءَ نشتہ و یک دھرنا نوکیں جاری ایں۔ دودا ولد واجہ لال بخش کہ زی برگ بوتہ چہ میری ءَ بیگاہ ءَ 27 تاریخ ماہ اپریل 2024 ءَ۔ زی اشکنگ ءَ یک برے یکے فون کتا، بولان گاڑی ءَ اتکگ و شتا بولان گاڑی ءَ گا، گڑا بولان گاڑی ءِ کشا پدا دگہ ویگو ہم بوتا۔ پدا ایشاں سوار کتا ویگو گاڑی ءَ تشدد کتگ و برتا۔ ایشی ءَ چہ ساری ہم یک برے 15 تاریخ ءَ گوستگیں دسمبر 2023 ءَ ہمے فیملی ءِ سرا یک برے ساری ءَ ہم چاپہ بوتا لوگا و ایشاں گوشتگ کہ دودا کجا ایں؟ گڑا ایشاں گوشتگ دودا اے ساعت ءَ موجود نہ ایں۔ آ ساعت ءَ گڑا ایشاں دودا ءِ برات بجار گوں وتا برتگ گوں و داشتگ کہ دودا ءَ بیار۔ گڑا فیملی ءَ فوراً رابطہ کتا، دودا آورتگ و پدا پیش کتا۔ ایشان گوشگ کہ دا ایف سی یو کوئی ہستیں، ہمودا پیش کتا۔ دودا و بجار دوئیں ہمودا بوتگاں۔ گوشتا تا دودا ءَ نیارے ما بجار ءَ یلہ نہ کنیں۔ گڑا ایشاں بازیں جست و پدی ءَ چہ بعد پدا دودا و بجار ءَ دوئیناں یلہ کتا۔ اے گپش ایر کتا کہ مطلب اے بے گناہے، ما مکمل چھان بین کتا۔ اے بے گناہے، وقتی کہ بے گناہے مرچی پدا چونیا دوبارہ برگ بوتا۔ نزاناں مئے چونیں بدقسمتی ئے کہ مسلسل چیزے روچا ڈی بلوچ بندا، چاہی و بعد شاپکے دھرنا، دوشی ہمشیں معاہدہ، بلکہ فیملی جند خواہش سرا کہ گاڑی والا تکلیف بوتگاں، شاپکے روڈے ہم پچ کتا۔ او مرچی پدا دوبارہ شہید فدا چوکا نندانکیں۔ یک انتہائی تکلیف دہ مرحلہ اے کہ پہ درہیں قوم واسطہ ایں، کس پش نہ کپتا۔ و بار بار انچو کہ ما پیشا ہم ریکویسٹ کتا، مرچی پدا ہم گوں قوما ریکویسٹ کناں کہ وتی لوگاں کم از کم نوں مرچیں ساعت ءَ منندے۔ شمے کمک ہمے یکین ایں کہ چشیں ساعتی ءَ بیائے چوکا وتی مات گوہارانی ہمراہداری ءَ بکنے۔ ہمے ہم ما سمجھیں کہ یک سکیں بلاہیں مدد ایک شمائی کنگا اے کہ بیائے تو ہمراہداری بکنے تو بنندے گوں۔ و بار بار ما ہمے یکیں ریکویسٹ ءَ کنیں کہ اتحاد و اتفاق بے، اے وڑیں ساعت ءَ وتی پارٹیاں، وتی تحریکاں، دریں چیزاں یک کش کنے۔ و بحیثیت بلوچ بیائے وتی مات گوہارانی گوما بنندے گوں کہ ایشاں شمے ضرورت ایں۔ چو مہ بی کہ مرچی ما شما اگہ یکے ہمراہداری نہ کنیں، باندا ہمے مسئلہ کہ مئے سرا بکپی، گڑا ہمراہ کن پدا گوما کس نہ بی۔ پرچہ یک مرحلہ ای ہنچیں کہ آیگی ایں، درستانی سرا آیگی ایں، یک تکلیف درے قوم سرا ایں۔ برائے کرم کوشش کنے دریں بلوچ برات بیات دا ہمراہداری بکنے، شمے منتوار۔